بسم اللہ بچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ گپ جنے نا، اچھا، اچھا، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ اور تعلیم چشیں نیستا اودا۔ جی آؤ۔ روزگار بھی نیستا۔ آؤ۔ گڑا ما اتکیں ہمدا۔ ہاں۔ ما ہمدا اتکیں، گڑا کیا؟ بلے رضا شمارا ما یک گپے بگوشیں کہ ہب چوکی ءِ اے کوہنیں نامے یا کہ نوکیں نامے؟ السلام علیکم، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات ئے، نیلیں آسمان جمر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ بلے راج ما اتکگوں ادا ہب چوکی ءَ، ادا ہب چوکی ءِ اے لوگاں، اے بازارے، اے پوریں بلائیں بازارے، اے پوریں آبادی۔ ما شمارا اے لوگاناں و باقی بازار ہب چوکی ءَ کہ ہرچ لوگے ہست، شمارا اے لوگ موگاں سجناں پیش داریں۔ باقی واجہ منی گوں، واجہ منی گون گوں، واجہ اے درگت ءَ من جست پرس کنیں۔ اور باقی بازار کہ ہستیں پوریں ہب چوکی ءِ، کمو من شمارا بازار ءَ بھی ہب چوکی ءَ پیش داریں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کیچ داستانے گا، اے چینل آئی واسطہ نوکیں، گڑا ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ آج بسم اللہ۔ اے آبادی شمارا پیش دارگان و گیشتریں مردم ہستاں، مئے تربت ءِ دمگ ءِ گاں، دشت ءِ دمگ ءِ گاں، ادا نشتگاں، آباداں۔ اے پورا آبادی، اے مئے پیش دارگان۔ بنکی آسراتیانی نہ بوگ ءِ وجہ ءَ چہ مئے بازیں مردمے دشت ءِ، تربت ءِ اور دگہ دمگانی مردم آہاں وتی گساناں، وتی بازاراناں، وتی میتگاناں یلہ داتا و اتکگاں اے دمگا، ہب چوکی و کراچی دمگا نشتگنت و آباداں۔ ادا شما ایشی چارگانے، ادا یک مدرسہ اے اڈ داتا، گونڈو ادا وانگاناں اور باقی کہ اے دمگا شمارا نوں پیش دارگانوں، ایشی را مینگل آباد گوشنت۔ اے مینگل آباد بازارے، اے دمگ انت کہ ما شمئے چمانی دیما ایش بازارا کارگانوں۔ شما گندگانے کہ اے نوکیں روڈے کہ ایشی یعنی ما سرا گوزاں، ایشی را ساکران روڈ گوشاں۔ اے یعنی ہب چوکی ءِ بازار ءِ تہا روڈ در کیت و دیم پہ شمال ءَ روتیں۔ شمال ءِ نیمگا مزنیں آبادی و مزنیں بازارے و گسے اڈ داتا اے دمگا۔ چوناہا گوشنت کہ ہب چوکی ءِ کوہنیں نام ناکہی بوتا۔ اے ناکہی ءِ کرا یک جوے بلائیں تتکا، پدا ادا یک چوکی بنائینتا اڈ داتا۔ پدا ہمے چوکی ءِ بنائینگ و اڈ دیگ ءِ وجہ ءَ چہ اے بازار ءِ نام یا اے دمگ ءِ نام ہب چوکی ایر کتا۔ اے پوریں ساکران روڈ شمارا پیش دارگانوں۔ علی چوکی۔ کون چوکی؟ علی۔ اچھا، ایک بس پیداک ایں رشی کشی۔ مری چوک اسٹاپ ہے کراچی ہے۔ اے مری چوک شر گوشاں، ساکران مری چوک۔ مری چوک بسانی اسٹاپ ہے کراچی روان۔ اے پدا بس اے نزدیک ءَ اے بسانی اسٹاپ ایں، اے بس ہمے پدا کراچی ءَ رواں۔ اے ہمے دست مردم سوار باں۔ اے بازار تہا نہ رو ہب چوکی ءَ اودا؟ ہاں، اچھا، اچھا۔ ہاں۔ منیر، چے حال ہے؟ اچھا۔ اے چون کائے؟ اے تیل کش، تیل۔ دان مان مان کا۔ کواچی کاری؟ ہاں، بیا کم، کم 2 منٹ بچا۔ گلرش ما کم یوش ترا پیش داری۔ تیل کشی؟ دوستے؟ چون تیلاں کشگانے؟ سرے تیل۔ کسی میں سک دیر ہیں، اے کارا ہیں، وشتر شما اے کارا۔ ہاں، تقریباً 35 سال بیتا۔ جائے جائے۔ یہ تو سک دیر ہیں۔ یہ انو توم ہے؟ توم ہے۔ سرسو توم شما کنے شیرا۔ جی، جی، ایسی پورا تیل بنی۔ پدا چونکی تیل بنی۔ سرسو تو نام کے نا؟ تیل بنی، ہاں۔ سالن واسطہ بھی استعمال بھی، یعنی بعد تئی سرے واسطہ بھی، اچارے واسطہ بھی۔ اچار واسطہ بھی استعمال بھی۔ اچارے بھی استعمال کنے، سالنے بھی کنے، ورگا بھی ہے۔ بسم اللہ بچ۔ ہاں، ہاں، بسم اللہ کن بارے۔ بسم اللہ بچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ گپ جنے نا، اچھا، اچھا، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ تربت ءَ رندی مندا بروا، ہمودا رندی۔ آؤ، ما تربت ءِ مردم ہوں۔ ہاں، ماشاءاللہ، زبردست۔ تقریباً چنچو ٹائم داں شانا مان کنگا ایشو؟ ایشی ءَ تقریباً کدے گھنٹہ ءَ مانی، کدے ڈیڑھ مانی، کدے سوا گھنٹہ لگ بیت۔ ہاں، اچھا، اچھا۔ کدے چلگ ءِ حساب ءَ، کدے چلگ صحیح ٹائم ءَ بھی کہ آرام ءَ چلے، گرمی بھی پورا کم چلے۔ ہاں۔ 15 سال، 15 سال مارے دا بیتا۔ منی کاروبار میرا 35 سال بیتا، الحمدللہ۔ 35 سال کاروبار ہے ہمدا؟ کاروبار 35 سال۔ ایدا مار 15 سال بیتا۔ سندھ زیادہ ٹائم۔ سندھ کواں علاقہ؟ سندھ ضلع نواب شاہ۔ نواب شاہ ما بوتگوں انو۔ نواب شاہ، ضلع نواب شاہ، تعلقہ دور گوٹھ بشام ریڈ۔ ما اچ نہ بوتگوں۔ نواب علی محمد بازار ءَ۔ اے انو تقریباً سجیں روچ ءَ گڑا ہمے وڑ مچر مان کنے تری۔ سجیں روچ تیار بھی گردن ایشی دیگر چینج کن۔ ہاں، تو زبردست۔ اشتر دما پٹی، اشتر ساہ دو۔ ساہ دو۔ ریٹ کن، اشتر ریٹ کن۔ ہر سجیں روچ ہلی۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، شما اللہ ءِ باہوٹ ءَ سلامت بات۔ ما نوں روگاں تربت ءَ پدا رہینا، بس ءِ انتظار ءَ۔ ٹھیک ہے۔ ما شما دی جاگہ ما کم ہمیشہ رکھوں ویڈیو کو۔ مہربانی۔ بس، بس، مہربانی۔ راج، یہ ساکران روڈ پورا یہ شمارا پیش دارگانو۔ یہ گٹر ہیں، شما پیش دارگانو۔ اب چوکی ہے، یہ کون باز ایریا ہیں؟ ہاں؟ لوڑی پاڑا۔ لوڑی پاڑا ہے۔ دراصل لوڑی پاڑا۔ راج ہمیں ما مین روڈ ہاں، یہ مین روڈ پر پیش دارگانو۔ چونہا ما اشکتا کہ گوشنت کہ اب چوکی بلوچستان ءِ دل انت، پرچا کہ اے دمگ ءَ بازیں صنعت اور صنعتی شہرے ادا، یعنی تقریباً بلوچی زبان گوشگ بیت اور براہوئی اور دگہ سندھی زبان بھی گوشگ بیت۔ زیادہ زیادہ ہمے سہیں زبان ادا کارمرز بوگانا اے دمگ ءَ اور باقی دگہ آ زبان کارمرز باں، بلے اے زبان زیادہ اے دمگ ءَ کارمرز بوگانا۔ اچ گلیں راج، اے دکان ادا استیں سویٹ ئیگیں، ادا کم اے دکان ءَ ما چکرے جناں، اے دکان ءَ کم ما سویٹ زوراں، شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ کیا حال؟ یہ آپ کا دکان ہے، دکان کا نام کیا ہے؟ سی بیکری۔ سی بیکری۔ اب چوکی کا بہترین دکان یہی ہے؟ جی۔ اب چوکی کا؟ انشاءاللہ۔ ہاں، بہت ہیں۔ مشہور ترین کون سا ہے؟ مشہور ترین کون سا ہے؟ جی۔ مشہور ترین۔ مشہور ترین۔ کلو کتنا ہے سویٹ کا؟ ہم تو ابھی کسی کام کے لیے آئے ہیں، وہ خود ہے نہیں، موجود نہیں ہے، کسی کام سے نہیں۔ کلو کتنا؟ کلو؟ کیا مٹھائی کا؟ ہاں؟ مٹھائی کا؟ ہاں، مٹھائی کا جی، ہاں۔ ہاں؟ مہنگا ہے یار۔ 800 کے بجائے 1100۔ 1100 اصل میں جو دودھ چیز ہے نا، اس میں ایک تو بنتا ہے، اس سے ماوے سے بنتا ہے، خالص دودھ کا بنا ہوتا ہے۔ خالص دودھ کا ماوے کا بنا ہوتا ہے نا، اس کے ریٹ پھر 1100 ہے۔ جو دیگر اشیاء سے بنتا ہے نا، تھوڑا سستا ہے، تو کم ہے، اس کے ریٹ کم ہے۔ یار، آدھا کلو دے دو، لیکن میں 500 روپے دیتا ہوں۔ ہاں، ٹھیک ہے۔ نیم سیر ادا سویٹ زوراں، پدا ما گڑا رویں اودا بھوانی کراسا، اودا بسا، یعنی ما سوار بیں پدا دیم پہ تربت شہرا۔ انشاءاللہ شما تا آخر ہمیں گوں ہمراہداری بکنے۔ وھدے کہ ما اودا سر باں، باقی اے دیمے کہ اب چوکی ایریا ہستاں، شمارا ہمیں ایریا پیش داری، پدا اودا سر بیں شمارا آ ایریا بھی پیش داری، شما تا آخر ہمیں گوں ہمراہداری بکنے۔ انشاءاللہ۔ اچھا، ہمیشی گلیں راج، شمارا پورے بازار پیش دارگانو۔ اے حب چوکی بازار ہے۔ اچھا، واجہ تو منا اے بگوش کہ تو کدی اتکگے حب چوکیا نشتگے، وتی زند ءَ گوازینگانے؟ منا تقریباً حاتم بھائی 2008 ءَ چہ ما ہمدا۔ 2008 ءَ تا؟ یا۔ اود بنکی آسراتی نیست انت، پمیشا اتکے ادا نشتے نا، ہمے حب چوکی ءَ۔ اود است کہ آ ٹائم ءَ منی برات چیز کسان اتاں۔ جی ہاؤ۔ اور تعلیم چوشیں نیست اودا۔ جی ہاؤ۔ روزگار بھی نیست۔ ہاؤ۔ گڑا ما اتکیں ہمدا۔ ہاں۔ ہمدا اتکیں، گڑا کمپنی ممپنی روزگار کو کم انگو آنگو۔ جی ہاؤ۔ براتاں مزن بوتاں ماشاءاللہ۔ آنی سور مور کتاں، آ بھی وتی جاگہ سیٹل بوتاں۔ ہاؤ۔ اے ہمے حوالہ چے۔ اچھا، اچھا۔ حب چوکی کاروبار حوالہ چونیں جاگہ ہے، ٹکے؟ یار، حب چوکی کاروبار حوالہ صحیح ہے، حب چوکی تو روزگار آ۔ اگاں عام مردمے تربت نیمگا چی دگہ جاگہ چی بیتیں روزگار حوالہ گڑا آئی یعنی روزگار ملی حب چوکی آئی توکا؟ گزارہ بھی ہو، آئی لوگ چلے۔ ہاں، صحیح، صحیح۔ اے حب چوکی ہے توکا تقریباً تئی یعنی دشتے یا تربتے یا کہ دگہ کش و کرے بلوچ اے وڑی مردم ہستن کہ زیادہ اتکگاں ہمے نشتگاں ہمے حب چوکی توکا؟ جی ہو، بلوچ باز ہیں حب چوکی توکا، تربتے ہستیں، گوادرے ہستیں، دشتے دمگے باز ہستاں۔ دشتے بھی ہستیں، الحمدللہ، جی ہو۔ کواں کواں تقریباً علاقے میں ای اتکگاں ادا نشتگاں؟ حب چوکی سمجھو ساکرانا بغیر داں کہ حب چوکی شہرا انگو سجینانی اے دشت مردم ہستاں۔ ہاں، تاکہ اچھا۔ ادے بھوانی تک ہستاں۔ صحیح۔ گوادر تک ہستاں بھوانی مردم۔ اے کاروبار حوالہ ہمیں مہنگائی حوالہ اے چونیں بازار؟ مہنگائی حوالہ۔ اگاں کراچی ءَ حب چوکی ءَ دوئیناں دیم پہ دیم بکنے۔ حب چوکی کراچی کمو باز فرق استیں، باقی تربت ءَ و گوادر ءِ نسبت ءَ چہ ادا مہنگائی باز کم ہے۔ کمتر ہے۔ عام مردم 30,000 کلدار ماہی بگی گزارہ بوت کاں؟ الحمدللہ۔ 30,000 کلدار ءَ۔ او، آئی دو فیملی بواں، اگہ آ سنگل بی بی کہ چیئے، یک لوگے بیتے، آئی لوگ چلی۔ اچھا، اچھا۔ ادے زمین یا کہ بلوٹ کے ٹیما زمین بزوریں، اے ٹیم با من تو کہ گپا ہاں، گڑا زمین تقریباً چون حب چوکی ہے توکا؟ زمین ہمشی کہ ہما جگہ سہولت ہستیں، اودے کمو مہنگا بی۔ آؤ۔ سہولت نہیں، کمو سیڈ انگو آنگو کمو سستا ملے۔ یعنی 20 لکھ کا چہ بگر 10، 12 لکھ تک گائی والا۔ تقریباً ہمیں زمین یا کہ بلوٹی 60 بائی 90 زمین ہے ادا حب چوکی توکا یا کہ وہاں پیمائشیں ادا ہستاں؟ ادا ہما 200 گز تقریباً بی 25۔ 25 لاکھ؟ 25 فٹ بی 25، 50 ہاں۔ 25، 50۔ 25، 72 ہاں، وہ 25، 72 200 گز ہاں، باقی 50، 72 400 گز ہاں۔ 400 گز ہاں۔ جی ہاں۔ تقریباً ریٹ چی چوباں؟ ہما جاگہ سہولت ہستے آنی ریٹ شر ہاں۔ مثال جاگہ گیس سہولت نیست، گڑا اودی ریٹ چون؟ اودا 12 لکھ، 13 لکھ، 14، 10۔ بجلی کمکے اودا شارٹ ہیں، ہمودا اے کمو سستا ملنا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ ادے بجلی چون ہمیں اگاں باقی آ دمگ تربتے گو بلوچستان آ دمگ ہمیں بچاری؟ بجلی الحمدللہ مئے کرا کمو بجلی بہتر ہاں۔ ہاں۔ چہ شمئے علاقانی وجہ۔ اچھا، چیا اچھا۔ چہ مئے کمو شتر ہاں۔ مئے بجلی شپا صرف 1 گھنٹہ ءَ رواں۔ ہاں۔ 10 رواں، 11 کایاں، سجی شپ تک ہستیں۔ ہما جی ہاں۔ 6 بجہ نماز وانے، فجرے گا اوڑا رواں۔ پدا روچا کمو باز ہستیں۔ جی ہاں۔ بلے شپا الحمدللہ شمئے بجلی چہ مئے بجلی کمو بہتریں۔ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک۔ سلامت بات، واجہ۔